ها يار تون هر وقت ماء پيء تي ويڊيو ٺاهيندو آهين. پوء ڇا آهي يار. ائين ته ماڻهو بور ٿيندا ويڊيو تي ويوز ئي ڪونه ايندا. مون کي ويڊيو وائرل ناهن ڪرائڻا ماء پيء جو پيار ڇا آهي اهو دنيا کي ٻڌائڻو آ. ابو امان درگاهون وڏيون ٿئي ڇو نٿو دعائون ڪمائين جو به چاهين سو. ماء جي چهري کي ڏسي مسڪرائي ڇڏيندا ڪيو، ڇو ته اهو حج هر ڪنهن جي قسمت ۾ ناهي هوندو. ماء پيء جي اهميت ان اولاد کان پڇو جن کي انهن سان ملڻ جي لاء قبرستان وڃڻو ٿو پئي. کي امڙ چوندي هئي جڏهن جيئري هوندي هئي. جي مري وڃانء به ڪوسي نه توکي هوا لڳندي. منهنجي قبر جي مٽي به توکي دعا ڪندي. ماء پيء دنيا ۾ سڀ کان وڏي نعمت آهي. ماء نه هجي ته دل کي ڪير دلاسو ئي ناهي ڏيندو ۽ جي پيء نه هجي ته زندگيء ۾ ڪير سٺو مشورو به ناهي ڏيندو. تيري نا نصيب مينو زندگي دا ساٿ وي تيري بنا دل ديان سطران اداس وي. يار اڄ هلي هلون گهمڻ هلون. مان پنهنجي گاڏي مان هلائيندس ۽ مونکي منع نه ڪجانء مان فل اسپيڊ سان هلائيندس. هڪڙو منٽ. هلو مان اڄ منهنجو انتظار نه ڪجان. جڳ سي هارا نهين مين خود سي هارا هون مان. ماء پيء وٽ اولاد کان سواء ٻيو ڪجهه به ناهي. مهرباني ڪري گاڏي آهستي هلاء. تيري بن مين تو اڌورا. جيء ڪندي آهي، حاضر ڪندي آهي. جيء ڪندي آهي، حاضر ڪندي آهي. ائين ته صرف ماء ڪندي آهي. پيار ته آهي ماء جي ممتا. دنيا ڪٿي پيار ڪندي آهي. او امان او امان او منهنجي مٺڙي امان توتان صدقي ٿيان توتان.